شیخ صاحب، سوال تئی گوما ایں۔ سوال چو اے وڑیں کہ فرعون ءِ لاش سجن ساری کے دیستا اور کجا دیستے؟ جی، اللہ رب العالمین بیان فرمانی، فاليوم ننجيك ببدنك لتكون لمن خلفك آية۔ اللہ رب العالمین بیان فرمانی، نو مرچی ما رستگار کت تئی بدن، تاکہ تو چہ وت و پد رندے آؤکانی واسطہ عبرت ءِ نشانے جوڑ بہ بئے۔ وہدے کہ اللہ رب العالمین ءَ موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ حکم دا کہ لٹ ءَ دریا ءَ بجاں، لٹ جت و دریا ءِ تہا رہادگ بو، تو فرعون ہم گوں وتی لشکر ءَ دور کو، موسیٰ علیہ السلام ءِ رندا کپت کہ تاکہ ما اشان ءَ بگراں۔ موسیٰ علیہ السلام گوں وتی قوم و راج ءَ آ دیما در ات، تو اللہ رب العالمین ءَ فرعون گوں وتی لشکر ءَ تباہ کو آپ ءِ تہا۔ فرعونی یقیناً درستیں لشکر آپ ءِ تہا بڑ نہ گتگ ءَ، لہتے پش کپتگ ات و گون نہ، ہرچی کہ گون اتاں درہا بڑ گتاں۔ تو پدا ہمے بچتگیناں شک کو کہ فرعون وفات نہ بوتا، پرچا کہ آئی الوہیت ءِ دعویٰ کتگ کہ من اللہ ہاں۔ آہانی ذہن ءَ ہمے چیز ہستہ کہ پرچا مشرک ءِ ذہن کور و کنٹے، آہاں گو مئے اللہ ایں، چون آپ ءِ توکا گرک بوتا، مرتگ و شتا۔ تو آ ہمے چیزے سرا شک بوتاں۔ تفسیر ابن کثیر ءَ ذکر کتا کہ اللہ رب العالمین ءَ دریا ءَ حکم دا کہ فرعونی لاش ءَ در بکن ڈنا۔ تو دریا ءَ فرعونی لاش در کت و ڈنا، تو بنی اسرائیل ءَ گوں وتی چمن دی کہ واقعی فرعونی لاش ایں، اشیں کہ مرچی مئے دیما ایں، آ مرتگ و ہلاک ایں۔ آیا اولا کئے دیت؟ اے وڑیں روایت نہ قرآن ءِ تہا ذکر، نہ حدیث ءِ تہا ذکر۔ ہمے ذکر ایں کہ اللہ رب العالمین ءَ فرعونی لاش چہ دریا ءَ در کو، فرعونی قوم ءَ گوں وتی چمن دیست و یقین اش بو کہ فرعون اللہ رب العالمین ءَ ہلاک کتا۔ اللہ بیان فرمانی، لتکون لمن خلفک آیہ، تاکہ تو چہ وت و رند آؤکانی واسطہ عبرت ءِ نشانے بہ بئے۔ چدا چہ بازیں مردمے ہمے گمان کن کہ ادا اللہ رب العالمین ءِ مقصد ہمشے تاں قیامت ءَ تو مردمانی واسطہ عبرت ءِ نشانے بہ بئے، بلکیں تفسیر، علماء تفسیر انت ہمے ذکرہ کناں کہ ادا اللہ رب العالمین ءِ قولا چہ مراد ہمشے کہ تو بنی اسرائیل ءِ واسطہ عبرت ءِ نشانے بہ بئے کہ تو الوہیت ءِ دعویٰ کتا، تاکہ بنی اسرائیل تئی لاشا بگندیت تو بزاں کہ اللہ رب العالمین ءَ ترا چون سزا دات و دریا ءِ تہا گرک کو۔ اور ہمے وڑا یک لاشے مثلاً مصر ءِ عجائب خانہ ءَ ایریں کہ لہتے گوشی فرعونی لاشیں، واللہ اعلم، بوت کہ ہمائی لاشیں، بوت کہ ہم دگرے، پرچہ قرآن ءَ اے چیز ذکر نہ کتگ تاکہ قیامت ءَ تئی لاشا من ایر کناں پہ مردمانی واسطہ عبرت۔ چدا چہ عبرت ءَ چہ مراد ہما بنی اسرائیل ءِ قوم واسطہ ایں کہ اللہ قرآن ءَ ذکر کن۔